مٽياري مان سنڌيانا نيوز نيٽ ورڪ جي رپورٽر سومار ڇٽو موجب درگاهه حضرت مهر علي شاهه مست بخاري ملير ڪراچيء جي گادي نشين سيد انور علي شاهه جي ڀيڻ سنڌي ادبي سنگت شاخ پليجاڻي جي سيڪريٽري امداد علي شاهه بخاري جي سس اڳوڻي سنڌ پبلڪ سروس ڪميشن جي چيئرمين سيد عطاء الله شاهه بخاريء جي پڦي ڊي سي آفيس مٽياري جي سينيئر ڪلارڪ سيد سينگار علي شاهه جي امڙ هن فاني دنيا مان 75 سالن جي عمر ۾ ڳوٺ لال ٻاٽي پليجاڻي ۾ لاڏاڻو ڪري وئي. مرحومه جي جنازي نماز ڳوٺ لال خان ٻاٽي ۾ ادا ڪئي وئي. جناز نماز ۾ ڊي سي آفيس مٽياري جو اسٽاف سميت علمي ادبي شخصيتن سميت سليمان شاهه، خالص بخاري، سيد يوسف شاهه، اديب سهراب ٻاٽي، عباس مهراڻ، ذوالفقار شاهه، ارباب حاجاڻو، حاجي اسماعيل سوهو، ارشاد سوهو، مير ٻاٽي، علڻ خان ابڙو، ڌڻي بخش سيال، اطهر حسين سيال، ديدار ڏيٿو، صحافي حاجي امداد سوهو، ماستر جمن ڏيٿو سميت سوين ماڻهن شرڪت ڪئي. مرحومه کي اباڻي قبرستان نانا علو شاهه ۾ مٽي ماء حوالي ڪيو ويو. هوڏانهن پوئيرن سيد منظور شاهه، سيد سينگار علي شاهه، گلزار شاهه ۽ سيد امداد علي شاهه سان ڳوٺ لال ٻاٽي ۾ تعزيي جو سلسلو جاري آهي.